مالڪ جيڪو ٻنهي جهانن جو پاليندڙ آهي، ان جي لکين شڪرانا. اڄ هاء ڪورٽ جي هاء ڪورٽ سکر جي حڪم تي انڊسٽري کاتي پاران مرڪزي اليڪشن پاران سنڌ جي سوا لک پرائمري استاد جي اليڪشن جو چوٿون مرحلو مرڪزي اليڪشن پايا خير خوبي سان پايا تڪميل تي پهتي. الله پاڪ جا لکين شڪرانا. سنڌ جي استادن کي مبارڪون. اڄوڪي جيڪا اليڪشن ۾ ڪاميابي آهي، اها ڪاميابي، اها سوڀ، اهو جس پهريان پنهنجي والدين جي نالي ڪريان ٿو، ان کان پوء هي جيڪا ڪاميابي مون کي ملي آهي، منهنجا اهي زندگي جا ساٿي جن ڏک سک ۾، جيلن ۾، رستي مون سان گڏ رهيو، اهي هن دنيا مان نالو چڪ ڪري چڪا آهن، انهن جا نالا وٺندس. منهنجو محسن محرم سائين محمد عثمان ميمڻ، منهنجو محسن سائين غلام فاروق ڏاهري، منهنجو محسن سائين اصغر علي آرائين، منهنجو محسن سائين اشفاق احمد سمون، منهنجو محسن مشتاق احمد ڏاهري، منهنجو سيد پيار ڪندڙ سيد غالب حسين شاهه راشدي، منهنجو محسن سائين محمد ابراهيم جکراڻي، منهنجو پيارو مرحوم سائين محمد امين ڪوريجو ۽ سڄي سنڌ جي نالي جيڪي اڄ اسان جو استاد جن اسان کي عزتون ڏنيون، اڄ هي مقام جيڪو مليو آهي انهن استادن جي ڪري مليو آهي. اها جيڪا ڪاميابي آهي آئون انهن جي نالي سان ٿو ڪريان. ان کان پوء آئون انتهائي شڪر گذار آهيان اسان جي مرڪزي اليڪشن ڪاميٽي جو، پنهنجي سنڌ جي تنظيمي دوستن جو، جن ايڏي وڏي تاريخي ڪاميابي ڏني، اڪثريت راء سان اڪثريت ۾ اسان کي چونڊيو. انشاء الله انشاء الله رب چاهيو ته اسان جيڪا مرڪزي اليڪشن ڪاميٽي آهي، سنڌ جي استادن اسان کي اسان تي اعتماد ڪيو آهي، اڪثريت راء سان اسان کي ووٽ ڏنا آهن. انشاء الله سنڌ جي استادن پهرين تعليم پوء تنظيم. استاد خوشحال سنڌ خوشحال. انشاء الله 78 سالن ۾ 78 سالن ۾ سنڌ جي پرائمري استاد جي مٿان، سنڌ جي تعليم جي مٿان تجربا ڪيا ويا. ظلم ته اهو آهي پوري دنيا منجھ پرائمري استاد وڏو خوشحال، وڏيون سهولتون ماڻيندو آهي، مگر افسوس آهي ته سنڌ جي پرائمري استادن کي بجاء خوشحالي هن جي تذليل ڪئي وئي. پهريون دفعو الحمدلله حڪومت سنڌ پهريون دفعو پهريون دفعو سنڌ حڪومت کي ڪو سٺو خيال آيو جي 10 فيبروري 2025 تي ڪراچي پريس ڪلب تي سنڌ جي استاد سان واعدو ڪيو ته سنڌ جي پرائمري استاد جي جيڪو سروس اسٽرڪچر آهي اهو جائز آهي، گهڻو اڳي ملڻ کپندو، جنهن جو تفصيلي مان هونء نٿو وڃان. مون کي ڏک تڏهن ٿيندو آهي ته اهي استاد، اهي پيغمبري پيشي سان تعلق رکندڙ استاد، جڏهن استاد جي حق جي تحريڪون هلنديون آهن ته گهرن ۾ ويٺا هوندا آهن ۽ هميشه تنقيدون ڪندا آهن. پر انهن کي آئون ٻڌائڻ ٿو چاهيان ته اهو اسان جي سال سر جا سائين جو انشاء الله سنڌ جي پرائم اسان جو سروس اسٽرڪچر جا سڀ مرحلا ڪمپليٽ ٿي چڪا آهن. سائين سڪندر توهان کي ٻڌايو آهي انشاء الله عنقريب اهو نوٽيفڪيشن منهنجو ٻه ڏينهن پهرين سيڪريٽري صاحب سان رابطو ٿيو هو انشاء الله سروس اسٽرڪچر جو نوٽيفڪيشن جلدي جاري ٿي ويندو سنڌ جا استاد خوشيون ملهائيندا. ان کان پوء ٻيو وڏو اهم مسئلو سنڌ جي پرائم منسٽر جو آهي انيشل اپائنٽمينٽ. مزي جي ڳالهه اها آهي ته سروس اسٽرڪچر تحت مون کي ڇترو به ڪونه ٿو ملي. انيشل اپائنٽمينٽ جو مسئلو به منهنجو ناهي. مون کي سيڪريٽري صاحب چيو، مون چيو سائين مون کي ڀلي سترو نه ملي پر منهنجو سنڌ جو استاد جيڪو محبوب آهي ۽ جيڪو منهنجي چاهت آهي ان کي مليو ته مون کي مليو انشاء الله سنڌ جو استاد جي سروس ملندو. انيشل اپائنٽمينٽ کان استاد کي ريگيولر ڪرائينداسين. اڄ هن موقعي تي مين پيپلز پارٽي کے چيئرمين بلال ڀٽو سے مطالبہ کرتا ہوں کہ بینظیر صاحبہ نے بولا ہم جب بھی حکم میں بھی آئے گے تو ٹیچرز کی تنخواہ بڑھائیں گے، ٹیچرز کی عزت کرو۔ لیکن دکھ کی بات ہے سندھ کے پرائمری اساتذہ کے ساتھ سندھ کے پرائمری اسکولوں پہ تجربے کیے جا رہے ہیں۔ پہلی مرتبہ ایک اچھا کام ہوا ہے کہ سندھ کے پرائمری اساتذہ کو ججو پاور دے گے۔ زبردست اقدام ہے، پہلی مرتبہ، اور پہلی مرتبہ سندھ کے پرائمری اسکولوں کو لاکھوں روپے بجٹ ملی ہے، لیکن دکھ کی بات ہے وزیر تعلیم سائیں شہزاد شاہ کراچی کے ایک جیو، کراچی سینٹرل کا جیو چوہان، اس نے اپنے ٹیوز کے مرفت، اس نے اپنے ٹیوز کے مرفت سب ہیڈ پرائمری ہیڈ ماسٹر ہیڈ مسٹرس کو بلا کے ان کو گالیاں دی ہیں، ان کو دعوے دی ہیں، اور ان سے ایڈوانس میں بل چیک وغیرہ سائن کرا کے کرا دے کے۔ آپ کیسے کہتے ہو اس پیسے کے بجٹ کا ایک روپیہ آفیسر نہیں لے گا؟ یہ آپ کے ناک کے نیچے کراچی سینٹرل کا ڈی او چوہان جو بولتا ہے تو میں جا کے جو کرنا ہے جا کے کرو۔ میں یہاں سے اعلان کرتا ہوں اس چوہان کے خلاف جس نے ہماری ماؤں، ہماری بہنوں، ہمارے بھائیوں کو گالیاں دی ہیں، اور زبردستی بل سائن کروائے اس کا ازالہ کیا ہے جائے، ورنہ میں پوری سندھ میں احتجاج کروں گا۔ پر یہ مت کرنا کہ تم ہر برو احتجاج کرتے ہو۔ اور دوسرا مطالبہ میرا جو اہم ہے بلاول بھٹو زرداری سے، اگر مراد علی شاہ کے اوپر دوسرا وزیر بٹھاؤ گے تو مراد علی شاہ ناراض ہوگا۔ صوبائی وزیر تعلیم پہ ایک اور وزیر تعلیم تم بٹھاؤ گے تو ظاہر ہے وہ ناراض ہوگا، اس کا ناراض ہونا بھی حق بجانب ہے۔ سندھ کے پرائمری اساتذہ کو ایک سازش کے تحت کیمپس کلسٹر اسکول سیکنڈری کے اندر بھی دیا گیا ہے، جو سراسر ظلم ہے، وہ ہمیں آج سے قبول نہیں ہے۔ پوری سندھ کے اندر سیکنڈری ٹیچر کے جو ہیڈ ماسٹر آپ نے ہمیں پرائمری اساتذہ کو ان کے حوالے کر دیا ہے، وہ فیمیل ٹیچر سے کو ہراسمنٹ کرتے ہیں، غلط ڈیمانڈوں سے کہتے ہیں۔ ہم نے بار بار سیکرٹری سید سعد علی عباسی کو کہا ہے، ہم نے بار بار منسٹر کو کہا ہے کہ اس سے پرائمری تعلیم تباہ ہو رہی ہے۔ ہمارے خاص طور پہ جو کراچی کے اسکول ہے، میں 5 دن پہلے سینٹرل کے ایک اسکول میں گیا، وہاں کے میں واش روم میں نماز پڑھنے کے لیے وضو کرنے۔